وأنا كحر أيسنني نمكي أرجع حسدا كم حد يسنم وتبورسيز كأنا جن كحر أيسن تاي كلمتي وعن وناكسن داود يا الهلكن وجن الكنيل الوحيد جيس كحد كسر وتن وركي ودم بيسو معلد يا عالم كأخذ بذا وحيسه بدن أدور الكن كجب جندون تان دي إبوينو ودمنا وحا كمدا متكمدا سلا الدين تسوماليه دو دولة فدرال كسوماليه وباقي إن عيد مذا aramacad gor gor iyo kuwa lagu soo toobaray dalka Eritrea ay u daad gureyso magaalada Laascaanood si ay qayb ugu noqdaan dagaalka ay kula jiraan reer SSC ciidamada maamulka Soomaaliland waxaan idin soo gudbin doonaa xog arintan ku saabsan dowladda Mareykanka oo Fariin Hanjabaad ah ka soo saartay dagaalka ka soconaya Laascaanood dhinacyada halka dirirta ku dhaxmareyso ayay soo ugu baaqday hal arin juxa oo shaaciyay in 4 nin kaliya ay diidan yihiin doorashadii maanta ka qabso milahayd magaalada Garoowe ee Baaqad intaa waxay ahaayeen qaar ka mid ah qodobadan idinku soo gudbin doono intaynu ku guda jirno baahinta marka channel-ka libaaxida geeska hadii aad nagu cusub tihiin subscribe ino saaro ka mid noqda saaxiibada ku xiran wararka warbixinada muqaalada hadii jeer sida joogtadeena halkan ay nagu soo baahino noqon daawadaha ugu horeeya ee la xogaa wararkeena daawada qodob walba warkan ka mid ah aragtidaada ayaad ka soo dhiiban kartaa qaybta hoose ee commentary kaga soo aragtay dhiibo waxaanu ku bilaawnay sida hordhac warkeena aad ku daawateen mid ka mid ah salaadiinta Soomaaliyeed ayaa ugu baaqay dawladda federaalka ah ee Soomaaliya in ciidamada haramcad gorgor iyo kuwa lagu soo toobaray dalka Eritrea iyo ciidamada danab loo daad gureeyo Laascaanood si ay halkaas ay qayb uga noqdaan halganka ISIS ay deegaanadooda uga xoreenayaan ciidamada Soomaaliland سلطان مسعود oo ka mid ah salaadiinta Soomaaliyeed oo warbaahinta maxalliga kula hadlay magaalada Muqdisho ee caasimadda Soomaaliya ayaa dawladda federaalka Soomaaliya waxa uu sheegay inay ka gaabisay taageerada reer SSC looga baahnaa inay siiso waxa uu soo sheegay in dawladdu wali ay u banaan tahay fursad ay ku taageeri karaan reer SSC halgankooda kuwaas oo u dhimanaya in Soomaaliya aan la kala dhantaalin isla markaana u dhimanaya midnimada Soomaaliyeed سلطان مسعود ayaa ugu baaqay dawladda federaalka Soomaaliya in ciidamada haramcad ee sida gaarka u toobaran ee booliska Turkiga ay toobareen ciidamada danab oo ay toobartay dawladda Mareykanka ciidamada gorgor oo ay toobartay dawladda Turkiga iyo ciidamada dhawaan laga keenay Eritrea ku sugan magaalada Muqdisho ee caasimadda Soomaaliya oo shaaca ka qaaday inay mudan yihiin in loo daad gureeyo magaalada Laascaanood ee gobolka Sool halkaasna ay kaga qayb galaan halganka loogu jiro in guud ahaan la ilaaliyo midnimada Soomaaliya waxa uu sheegay suldaankan in ciidamada hadii dawladdu ay arintan dejiso isla markaana ay u daad gureeyso Laascaanood ay ciidamadu ku soo abjari karaan guud ahaan ciidamada Soomaaliland halka ku sugan xitaa ay qaban karaan deegaano kale oo hor leh oo ay ka mid tahay Hargeysa iyo Barbara sidoo hadalka u dhigay سلطان مسعود وارماس كهل لينا وحا هذا الذي سي كم يدها هدي عيد ماس ما تقانا مارتي اللي قليو وحا نوبا اني بربرو ما تقانا مارتي خبسن كران اني هرقيسة قبان كران اني برعا قبان كران ان ما تقانا دكدة بربرا العقد كسو حروتا حمر لغسو حرين كرو تاسان امسان عنو مدعوينا وحال ربا انو محوها عالان كاس بلوغة اه اي صوماليين او دارتي دادك كوهوس نورو إنه محور دفاع أصحانه دي قوج عدد يهدي إلهي قرون يهي إن متغانا مارتي مشاكل كسعو إن مصبح إنه وان مغلعي إنه ديدي متغانا وده هذا يوان وان مركا إن هاد محن مغلعي إن مدحوينه وقول ودقي قرادي ده لأصحانه هل كاس متغانا مارتي أيضا مارتي وحان إسلاي يهي هدي قرادي ده يهي مدحوينه متغانا مارتي إسلاقا ذان oo muxuu ahaa meeshaas ninkaas la yiraahdo Musabbiixi waa la qaban karaa waxa lagu qaban karaa Soomaali mideysan ayaa qaban karta wuxuu ka faa'iideysanayaa tafaraaruqa tafaraaruqa ka faa'iideysanayaa iyo mataqaanaa boor boor buu isku qarinayaa boor la yiraahdo erer Soomaali ayuu isku qarinayaa boorkaas mataqaanaa maratay in maratay laga hurgufo oo muxuu ahaa dowladda Soomaaliya ay aragto boorkaas ay hurgufto حيا لما تحولناها ما أنت سوماليا حسن الشيخ محمود حديقه دمعه إنه قادو هرقيسة ما أذكره كرسوني مهايو لكن لاس عانو وتيكرا وحانو هو بأنه لو سود وين أيو سي مدحوينا سوماليا لو سود وين جري لو سود وين يعني أمسنا
لكن هدي أو تجو هرجيسة وحن هو إني مدحك جرايان حقيقة واي مركم مدحونه وحال روا سومالي أصل أودارتي كتاب جامع عمري إن سومالي أي متهي إن لوكود مديهي إن متغنا دين تدو متهي إن متغنا مرتي محوها ودجلك ومد سومالي إسكوهين تود كتاب جامع أيو خمري مركم مدحونه وحال روا كتابك أمري إنا ودتك متقنا سوماليات وكتابك أمري أو لقحنايو أو محوها لبربرنايو أو مدافع يقنتالو يو محوها يو لو قراعايو أو اسكف فيرسدو أنا يقول حي إلتها مدحوينها أرنتاس إنا دمك سو قرايو سببتها كتاب أمري مدحوينها وحال ربا إنا ومحوها عالان كاس بلوغة إيا سوماليات أو دارتي دتك كوهوس نور إنا ومحوها دفاعو أو كد دفاع محوها أو إذا ما دار متقنا ترد بعضنا أو ما ليك هنا محوها يوغندا أما إريتريا ليك هنا أما تركيا ليك هنا أما محوها ترد بعضنا هدي إذا ما أسمت قنا مارتي للجليو وحن هو بعدين بربر متقنا مارت خمسين كران إني هرجيسة كمان كران إني برعة كمان كران إن متقنا دكدة بربر لعت كسر حروتة حمر لقصو حريكرو تحسن أمسين عنو مرك حسن شيخ محمود وأنا متغنى مرتي أو رندا متغنى مرتي أو إن درهن كفيشة إن درهن كفيشة الربا أو متغنى مرتي جرادلس محل مغلب بلن بيليهن حدي بلن تاس متغنى مرتي سو أركان إن يمحوها أي كسر على المحوها نهوشس برشاد القرآن كو وواجب كستوس سان قف كستوس إسلاما سيبهان والد كقربا كنول والد أباد كاغبار إنتا يريريهين قرآن كريم كي علوم تشريع عاد إسلام كا أدهو كبرايا دوكسيغا هبك أولين كاكو شاقيا إي مدرسة القرآن أولاين وواد دوكسي كوفران أفريل لباتنغ ساعدود يتدبادا مع المود واسبوعا وحانا دوكسيغا نكوچوغا معلمين سكوچا رغي الدمر كواسو أباد كاكو بربارين ايا حفتيغا قرآن كريم كا إيا بربارين تسانة أباد كا علومتا كلا دوان اي دوكسيغان اياد كو برانيسا واحا كميدا براشادا حفتيغا قرانجا كريمكا براشادا هيقاد افكا عربيغا براشادا دعوينكا اي وليبا براشادا افكا سوماليغا اي براشادا علومتا شريعادا اسلامكا سيدا فقيغا احاديستا تفسيركا اي علوم ادو فرابادن دوكسيغان اي واحكا برتان ارديكا لا توكتا قاردها دونيدا وحوسانا دوكسيغات كانو قادان اي اردي كوبان اولا برايا دينتين اسلامكا هذا بوالد كم من نقاط أباد كاغا كان دوكسيغا مدرسة القرآن أولاين وحي فافاين انتادين واحد نوكال حريد ايسان تليفان هذا الشاشة دايد كم مغدا بلو حاد داون ايسان ورارك جنال كالي بحيدة جيس كماركان هدي اي نو اغنان ورارك ينكالي وحا غيب كا اهدولة دم رويكان كا وحي سو سارتين جباد علوس او كو ادن دقال كاكا سعون اي مقالة اللاس عانوت اي قبل كاسول تنجرا حفيز كا كسي تغي اي دولة دم رويكان كا اوقا بلسان سوماليا لاري اندري او وريسي سيي لانت افكا سوماليا اي بي بي سي دا اي سي ادق اوغا هدلي دقال كاكا سعون اي مقالة اللاس عانوت اي قبل كاسول لاري أندري أو هنجباد علوس سو ساري أيا لبادة دينا عكوية دي إن أي كردغا فريستين باقيدا نباد داه أي هوري او ديران سلو جو جيو دقالك أنيغا ساحبه دا كالي أي عالم كوحا آن ورسحا فداد كسو سار ناي دوربادي با مركي او بلو دي دقالك وحان نكو باق ناي إن علاد دل جو جيو ميز كواد هادل كان لغو حاليو قلاف كا أيو يري ورايسيغا او بحيي سفير كحل كسي تغي دل کم رایکن که افرادی از سومالیا سیداکل و حاوی انتهاس و کودره و حانسیت تا سوله هلی و جامیا شهر گیسر لاس عانود یگروه و حکل و عرب که کودفته اینه هرای و عادیان موقف کوده اسلامر کن سی سعشد دجال کن ای کدالن کرتو عواقب حماس سید و حذل کودگی سعدهان و شجنی حذل کان و حل کان کتاعن نهای دجال کاسی کدی بود حذل دی aan la yeeshay madaxweyne Muuse Biixi qoraalkii aan soo dhigay baraha bulshada hadaba waxa aan ku sheegayaa
إن سيسو عشادة دقالكا أي كده لنكرتو عواقب دنك شرعيقا أو دنكينا أيو هذا الكيسا سيرا عجي سفيرك ودنكا مريكنكا سوماليا وفديا دنجيري لاري أندري أيا سيدو كلي كوغو دي إنو مريكنكا تلابا ذكا قادي يوددكا سيهورين إيو على دي سلامر كان أي ميسكا أساران تهي عنا قبتين وشاقي إن لغو سورغي شخصيات أكدن بي دقالكا بلسي مشاعين مقاعدو ذا غوان ندا نو عاسا وحا غارة مسولين سرسارة او كسوغن واشيطون مركا لغارة غوان ندا سي لما شاعيو عدة لغسا وعدة لسار يعون غبتين تبالسي وحا لشاعين ايا ان آن قادني تلابة داس او اه مد آن جعلين بالسي لغا في سموايي ان تلابة داس لغادو ايو اندري لاري او هدل كيسو كسو غنان دي لاسا عانوت وحا tan iyo horanti bishii Febraayo ee sanadkan ka socda dagaal qaraar oo u dhaxay ciidamada Somaliland iyo SSC kuwaas oo sababay dhimashada boqolaal qof dhaawaca in ka badan 1000 qof barakac iyo burbur xoogan oo soo gaaray guud ahaan magaalada Laascaanood ee gobolka Sool wasiir kaarimaha gudaha maamulka Puntland waxa uu shaaciyay 4 shakhsi oo maanta ay ka suurta gali weyday in doorashada lagu qabto magaalada Garoowe xarunta gobolka Nugaal wasiirka arrimaha gudaha dowlad goboleedka Puntland Cabdi Farax Saciid Juha oo haatan ku sugan magaalada Boosaaso ayaa weerar dhinaca afka ku qaaday siyaasiinta mucaaradka xilli maanta si rasmi ah ay u bilowdeen doorashooyinka maamulkaas oo loo dib loo dhigay doorashada Garoowe iyo waa doorashada magaalada Garoowe iyo laba degmo oo kale sabab la xiriira haysada dagaal ee wali ka taagan qayb ka mid ah gobolka Nugaal Juha ayaa shaaca ka qaaday in 4 nin oo kaliya ay ku ciyaareen masiirka shacabka gobolka Nugaal walow uusan shaacin magacyadooda wasiirka ayaa waxa uu ku eedeeyay ragaas in ay horey isoo ristaag ugu sameeyeen doorasho ka dhacda Garoowe isagoo ku tilmaamay inay yihiin ساقذين سيدا او هادالكا ودقايا هادالكا وزير كاريمه قدها مامو الكبوتلان ايانان ولي جرين والرسمي احوي كسو سارين حبنا سياسيين تا معارض كا كوة سعيد عبدالله الدني اي كبي ديجسان هنان كلو وجه ايو دورشادا قلها ديگان كا اي غرشو يهاي انقو دهان ديگان دا مامو الكاس لغي هرقليو صاحبة دا قيمة بدن ركي وقدن بي سومالي دي عالم كاد كداوني سين جانال كينا اللي باحيدة جيس كواي نغينتا ودكو ما سنتي داوشادا وركن ميل لعينا انتينو ديبو كل ميدونو واحان اذا كيكتا غير تقيمة اي قدرين تي نغمو دونو سيداسيو نبت جاليو